بسم اللہ، الصلاة والسلام علی رسول اللہ، نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ باب ذکر العجب۔ امام صاحب ادا اے باب تہا عجب ذکرا کن۔ عجب یک ہوں زنڈیں گناہے۔ اے ہوں زنڈیں گناہے، کسانیں گناہے نہیں۔ چمو استا اے زنڈیں گناہ ہنچو کہ اولا امام صاحب آیات آور، اللہ جل جلالہ فرمانی کہ اے زنڈیں گناہ شما وترا بچارینیت، اللہ شمے کسانیں گناہ معاف کن۔ تو کسانیں گناہ یکے سبب ہمشیں معافی ء مردم معاف باں وقتی کہ مزنیں گناہ وترا بداریت۔ آہاں چہ ببچی، آہاں چہ یکر ببی، آہاں نیمگا مروتے۔ اور کسانیں گناہاں دگہ ہوں اسباب ہستیں کہ اللہ تعالی آہاں معاف کن، چونکہ اللہ نبی فرمائیں، اے نمازا بگر تا آ نمازا، اے رمضانا بگر تا آ رمضانا، اللہ تعالی اے عملانی وجہ گناہ معاف کن۔ اور ہمیں پیما مصیبت، پریشانی کایاں، اللہ تعالی کہ ہستیں اے گونڈیں گناہ معاف کن۔ تو ادا امام صاحبہ عجب ذکر کو۔ عجب اے ہوں مزنی، بلے اے مزنی ہمشیں کہ وتی دل توکا آ وتی جندا مزن سمجھیت۔ یعنی دگرانی مقابلہ ہے نا، دگرا حقیر نہ سمجھیت، بلے وتی جندا وسرا وت وترا مزن کن۔ تو آئیے دیما انشاءاللہ مثال کہتے ہیں۔ تو امام صاحبہ ادا آورتا، والذین هم من عذاب ربهم مشفقون۔ اے آیات قرآن مجید ہے، امام صاحب آورتا، والذین هم من عذاب ربهم مشفقون۔ مومنان صفت اللہ تعالی اے آیت تہا بیان کو اور پیسرا بازیں صفات بیان کو۔ اے ہما مومنان صفت اللہ بیان کا کہ آ ایمان توکا یعنی اعلیٰ درجہ مومن۔ بلے اشاں چہ باوجود، اے ایمانا چہ باوجود، اعلیٰ درجہ صفات آہانی دل توکا ہستاں، بلے اشیا چہ باوجود من هم من عذاب ربهم مشفقون، آ اللہ عذاباں چہ ترساں۔ اے نہ کہ آہاں مثلاً گناہ کتا اور اللہ چہ ترساں، نہ، اے نیکی ہوں کنگ آیاں، ایمان یعنی صفات دا اللہ تعالی مومنانی بیان کو، یعنی عظیم صفاتاں۔ تو آہانی توکا یک صفتے ہمشیں کہ آ اللہ چہ ترساں، اللہ خوف، آن دل توکا اللہ ترس ہستیں۔ یعنی آن دل توکا مزنی نیست، باوجود آ مزنیں نیکیں مردماں، او دل توکا آہانی وتی دلا مزن وترا نہ سمجھاں کہ ما چشیں عبادت گزاریں، ما چشیں تہجد گزاریں، ما چشیں، مثلاً اگاں کم کہ علمی بی، ما سمجھے کہ میں علم، یعنی ما سک مزنیں۔ تو اے عجب، اے انسان ء ہلاک کن، اے انسان ء کہ استیں تباہی نیمگا با۔ چمو استا اے چیزا چو مردم بہ بچی، بلکہ اللہ نعمتے بسمجھی کہ اللہ اگاں آئی سرا یک نعمتے داتا، اے آئی ء مزن مکان دلا، بلکہ اشی ہمیں بسمجھیت کہ اللہ رب العالمین نعمت عظیم ہے، آئی شکرا گیشتے ادا بکن۔ دیما عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ مروی روایت آورتگی، واجہ فرمائند کہ الہلاک فی الاثنتین، فی اثنتین، کہ انسان ہلاکت اے دو گناہ وجہ بیت۔ اے دو گناہ وجہ انسان تباہ بیت۔ یکی القنوط والعجب، یکی ناامیدی اور دومی عجب۔ ناامیدی کہ استیں اے ہم گناہ ہے۔ ناامیدی ہمشیں کہ اللہ رب العالمین رحمتا چہ ناامید بیگ۔ وقتی کہ انسان ناامید بی، گڑا آ ہر ہما عملے و کارے کہ آئی ء سعادت نیمگا با، وشبختی نیمگا با، شری نیمگا با، آ عمل ء یلہ کا۔ پچی ناامیدے۔ ازاں کہ نما وقتی کہ ناامید بی، نیکی نہ کن۔ ناامید بیت، دیم سعادت اور نیکبختی ہرچ نیکیں شریں عملے آئی ء یلو کن۔ پرچی کہ اے اکشی میں دستا چہ نین نبیت۔ اللہ رحمتاں چہ ناامید بیگ، اے ہوں بلاہیں گناہے، اور اشی بارہ انشاءاللہ دیما دگہ ابواب کاینت وت۔ اور دومی واجہ عبداللہ بن مسعود رضی اللہ عنہ فرمائنت کہ عجب وترا مزن سمجھگ۔ دیمی روایت ابو بکر رضی اللہ تعالی عنہ فرمائنی، ان رجلا ذکر عند النبی صلی اللہ علیہ وسلم فاثنى علیہ رجل خیرا۔ یک مرد کہ بیان بیت، واجہ نشتگا، یکے بارہ گپش جا۔ تو آ دگہ مردمیا آئی بابتا آئی تعریف کو، شیک شر مردمی، اے شر مردمی۔ ہمیں گپ، ہمیں مرد نام گرگ بی واجہ دیما۔ تو واجہ فرمائنت کہ ویحک قطعت عنق صاحبک۔ تو اے مرد گردن جت، تو اے مرد گردن پروشت۔ آئی حالانکہ دگہ چیرے نہ کتگا، توصیف کو، تعریف کو۔ تو چی واسطہ؟ پرچی کہ اے تعریف کنگ مردم دیما، مردم دیما وقتی کہ تعریف کنے، آئی دل توکا مزنی کیت۔ آئی کجا تو تعریف کنے، آ سمجھی کہ ما شر ہاں اور سک شر ہاں۔ تو وقتی کہ اے مزنی دل توکا انسان اگا بیت، اے انسانا تکبر نیمگا با۔ پدا دگراں ہوں کم سمجھیت۔ ایشی گوشن تکبر پدا۔ تو واجہ فرمائنت کہ تو ایشی گردن جت، تو یعنی اے مرد کو تو کشت بزاں۔ پرچی کہ عجب کے، تکبر، دل توکا مزنی کے، کم کہ اللہ علم داتا، سمجھی کہ ما مستریں عالماں۔ کم کہ عبادت کنگائیں، سمجھی کہ ما مستریں عبادت گزاریاں۔ اور اے دگہ کستے انچو عبادت نہ کنگائیں، انچو ما کنگائیں۔ اور انچو نیکی من کنگائیں، دگہ کس نہ کنگائیں۔ انچو صدقہ و خیرات من کنگائیں، دگہ کس نہ کنگائیں۔ انچو علم منا ہستیں اور ہستیں دگرا چی علم نیستیں۔ تو واجہ فرمائنت، اگر شما یکے لوٹے آئی توصیف، تعریف، صفت بیان کنے اگر، تو آئی چو مگوش، یعنی اے ڈولا سک تعریف مکن، بلکہ بگوشی احسبه كذلك، احسبه كذا وكذا، اور دیما دگر وقت ہستیں، والله حسيبه، یا حسيبه الله ولا يزكي على الله أحدا، ولا نزكي على الله أحدا۔ واجہ فرمائیں کہ شما آئی توصیف وقت کہ بیان کن تعریف، گڑا انچو تعریف مکنے کہ اے سکیں شر مردم اے، اے چوشیں، اے چوشیں، نہ، بلکہ آئی بگوش کہ اے یک صفت آئی توکا ہستیں اور ما ہمیں گمان کنیں، ما ہمیں گمان کنیں، باقی آئی کہ ہست حقیقتا اللہ رب العالمین بزاں کہ آ چنچو پاک صاف ہیں، چنچو نیکیں مردم ہیں۔ تو ہمیں اندازہ۔ تو چدا چہ معلوم بیت، تو واجہ ویحک فرمائیں، یعنی اے خطرناکیں گپے، پرچے کہ اے مردم تعریف کنگ دیم پہ دیما، اے مردم دل توکا عجب پیدا کن۔ وقتی عجب پیدا کن، آ یک گناہ بلاہیں زنڈیں گناہے بیت۔ دیم روایت ہستیں کہ واجہ ابو بکر فرمائنی، ان رجلا ذکر عند النبی صلی اللہ علیہ وسلم فاثنی علیہ خیرا۔ اے ہمیں روایتیں کہ ما ہنے گوست۔ تو ادا چہ معلوم بیت کہ عجب یک گناہے، سکیں بلاہیں گناہے، اشیا چہ مردم بہ بچیت۔ ہمیں پیما دگہ یک شخصے واجہ عمر رضی اللہ تعالی عنہ کرا کہتے ہیں، گوشیت کہ اخشی، و گوشی کہ بعضے مردم من کرا کایاں گوشاں کہ تو واز بکن، نصیحت بکن مارا۔ واجہ عمر رضی اللہ تعالی عنہ کرا اے واجہ کہتے ہیں، گوشی کہ بعضے مردم من کرا کہ اگشن تو واز بکن، مارا نصیحت بکن۔ اور منا ترسی واز و نصیحتا۔ آیا من چون بکناں؟ تو واجہ عمر رضی اللہ تعالی عنہ فرمائنی، منا اے ہوں ترسیں تئی سرا کہ تو اے واز و نصیحتا مردم کنے، فترفع علیہم فی نفسک، تو وترا کم کم ما وترا مزن سمجھت، اشان چہ وترا مزن مستر سمجھت۔ من بلاہیں واعظے آں، منی گپ چو زیرگ بی، منی مجلسا انچو مردم کہ منی گوشداروک بازاں۔ تو اے واز و نصیحتاں چہ منا ہمے خطرہ ایں، منا ہمے محسوس من کناں کہ چو مبیت کہ ہمے واز و نصیحت ترا تئی دل توکا مزنی بیارنت، عجب بیارنت، اور پدا تئی دل تہا اے خیال بیتیں کہ تو اشان چہ مسترے او تو برزا استاراں رستگے۔ تو چدا چہ معلوم بیت، خاصتاً ہما مردم کہ آ دعوت میدان آئیں، دعوت دان، طالب علم ایں، آ ای چیزاں چہ یعنی پرہیز بکن کہ آئی دل توکا عجب بی۔ پرچہ یہ حدیث بیان کنے، آیت بیان کنے، قرآن بیان کنے، مردم گوش داراں، مردم ہمینچو زیادہ بیان با، تو آئی دل توکا انسان ایک مزنی کہت ایں۔ اور یہ بلاہیں گناہ، یعنی گناہ کبیرہ ایں۔ تو یہ چیزاں چہ وترا بچگ لوٹی۔ اور دعائیں کہ اللہ تعالی بچگ توفیق بداں گناہاں چہ۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔